ني مبرهتو نبعل بيتو جمال محمد مصينا يالنا تيوم بحلفت يوم ابي في الفك دفجن زلهم تزحجزنا كباب غروب مسمعينا قد نحجي فروين مبرهتو مال مهانكي حبيركم ياك هجسي انت خاتب لي تدلي قرب دمسي هو شمكين مولو شمكين من دغنا فطون يوم كان مولو شمكين فروين مبرهتو بحال ምክንያቱ ሴ ካብ ወለ ሓንቲ የብለይን ክትብል ሓምሳ ቆሊንካ መፅኻ ንባነ ንድሕር ጌርካያስ ንምሸት ከትብለሉ ምሸት ተደይ ረኺብካ ዝቁነና ነዚ ሰሙን ክልተ ሰሙን ትስእነሉ ግዜ ኣሎ ሕጂ ልዕሉ ኩሉ እቲ ናይ ሓንጎላይ ዕረፍቲ ዝረኸብ ኩሉ ምክንያቱ ኣጆ ክድብል ንድሕር ረኺብካ ሲ ድራርን ምሳሓኒ ትጆ ክጥራሕ ምባል ሕጂ ደይ ስራሕ ኮኢለ ደጨነቆ ነበርኩ ማዕረቲ ትስእነት ከምኡ ደጨነቐኒ ድነበረ ከይበላዕኹ ኮለል ክብል ክውዕል ከለኹ ማዕረ ክወድቕ ሰብ ደልዕለኒ ግዜ ኣሎ ምክንያቱ ከይቆረስካ ከይተመስሓኻ ነቲ ኣኸርክብ ነቲ ኣኸርክብ ክትብል ብታክሲ ክትጎየሉ ደይ ትኽእል ኣሎ ብእግርኻ ክተቋርፀሉ ትደሊ ምክንያቱ እቲ ናይ ታክሲ ወፃኢታት እውን ስለትጠልኦ ኣብ ገዛቲ ኮይናታ ዓሰርተ ሲ ንባን ደቅኻ ስለትጠቕመካ ሕጂ ግን ልዕሉ ኩሉ ልበይ ረጊኡ ኣምላኽ ካብቲ ደለኹም መቕሳነትን ሰላምን ሃብኩም ደጥፋእኹም ወተካኣልኩም ብዓብዪ ካኣቶም ደቀይ ሓንጎሎም ኣጆኹም ድብሉ ስለ ዝረኸቡ ከምዚ ገይሮምልና ክበሃል ከናስ ምእማኑ ክሳዕ ድፅግመና ከይደቀስና ኢና ሓዲርና ትዲሰማዓናሉ ለይትሲ ንበይንና ምስ ደቅናስ ድቃስ ደይብልና ኢና ሓዲርና ነቲ ሰልዲ ክንደግም ብኣፍና ኣንቲ ማሙ ሓቆም ዝኾኑ ክብልሲ ከይደቀስና ኢና ሓዲርና ኣብ ትምህርቲ ሕጉስቲ እየ ብደቀይ ንፋዓትዮም እቲ ዛዕበይ ወዲ 17 ዓመት ሕጂ 10ይ ክፍል ኣሎ ናይ ሙዚቃ ተምሃራይ እዩ ኣብ ሳክስፎን ኣብ ናይ ሕጋዊ ናይ መንግስቲ ነጥፍ ኣሎ 3 ዓመት ክመሃር እዩ ብዙሕ ወፃኢታት ይደልየካ ሕጂ ንሕቡ ናይ መንግስቲ ዝመሃር ኣለና ኣዚ ነዊሕ ገበራ ስለ ዝኾና ከምቲ ድደዩ እዩ ኣይምቸኦምን እየ ተን መሳርሒ እሱ ከምዚ ምደለኩ ሳክስፎን ማማእበል ግን ተዓቕሚ ደይ ነበረ ከብዶም ኳ ፅጊብካዮም ዘይሓደርካስ እቲ ንሳክስፎንን ንገለን ክትብል ከቢድ ልዕሊ ኩሉ ግን ሕጂ በቃ እታ ድላዮም በሊዖም ሰትዮም ኣፍታ ዳሓተቱንስ የለን ክብል ንደቀይ ስለዘይከኣልኩ ልዕሊ ኩሉ ብኡ ዕግብቲ እየ ምክንያቱ ጾም 4 ኣተወ ክበሃል ከሎ ገና 2-3 ሰሙን ክተርፈ ከሎ እዩ ጭንቀት ዝጅምረኒ ምክንያቱ 4 መዓልቲ ከይቆነንካ ማለት 4 መዓልቲ ከይበላዕኹም ፅንሑ ማለት እዩ እሞ ንኣሽቱ ኮይኖም ትስእነትካ ብብዙሕ ክረድእዎ ይክእሉን እዮም ሲኢነ እንዴ እንተተልካዮም እንታይ ከትንኮፉን እዩ ኣብ ትምህርቶም ተንቆዕሉ ፅባሕ ንግሆ ልዕሊዩ ክትገብሮ ትኽእል ዓቕሚ ስለ ዘይብልካ ምስ ናይ ጥዕና ይከምኡ ከምዚ ድብለካ ብኮለል ድምፃኽዎ ሕማም እዩ ኣብ ሰዓትካ ደይ ምብላዕ ሕክምና ረአይ ርእሰይ ይፅልምተኒ ልበይ ከምኡ ተሃርም ሕክምና እንተኸይደ ሕጂ ኣብ ስሩዕ ደይ ምብላዕኺ ሰዓታት ካሕሊኽ ስለ ዘይትበልዕ ብደምፃኺ እየ ሕማም ኢሎምኒ ሕጂ ግን ኩሉ ሓዊለይ ምክንያቱ ካብ ርእሲ ስለ ዝብገስ እቲ ሓንጎለይ ስለ ዝቐሰነ ኩሉ ተማዓረርለይ ምዕሩይ ገይረ ሃብኩም ኣምላኽ ንዓኻትኩም ዕድመን ጥዕና ንሃብኩም ቀሊል ኣይኮነን ኣብዚ ተደሊኻ ትሰራሕ ተደሊኻ እውን ደኺመልካ ተዕርፈሉ ዓዲ ኢና ዘለና እስኻትኩም ግን በረድ ከይበልኩም ፀሓይ ከይበልኩም ንፋስ ከይበልኩም ደምፃኹም ሞገንዘብ ኢኹም ብሰማይ ነጢብኒ ንዓይ እዚ ክትገብርለይ ከለኹም ግን ኣዕሪፍኩም ኣይኮንኩም ደቂስኩም ኣይኮንኩም እንተምፅኦ ዘለኹም ርዳእኒ ዋላ ወፃእ እንተተባሃለ ግን ኣምላኽ ሓይልኹም የፅናዕዮ ደጥፋእኹም ወተከኣልኩም ኣምላኽ ላሊዮን ሓንቲ ክበል ኣይክእልኒ ኣብ ገዛይ ግን ረጊአ ንብረት ደይነበረኒ ንብረት ገይረ ደቀይ ልዕሉ ኩሉ ተሓጒሶም እዚ ንብረት እዚ ይነበረን እዚ ንብረት እዚ ገይረሎም ኣትዮም ወፂኦም ምእንትን ክርእይዎ ክቕገሱ ቴሌቭዥን ተባላሻት ንነዊሕ ሃገራ ነራ እዛ ቴሌቭዥን እዚኣ ገዚአሎም ሕጂ ሓፃቢት እውን ብኢድካ ምስቲ ናታቶም ፀገም ናይ ስንኩል ብኮፍ ጥራሕ ዘይኮነ እቲ ፀገም ብዙሕ እንዲድ ኣለዎ እቲ ምስኡ ዝሓደረ ኣቐሚጠዮ እንተኸይደ እሞ ብፀቢብ ገዛ ቆልዑ ደለውዎ ተባላሽ ወይ ጨኒ ክፀንሓካ ክእል ምስቲ ከምኡ ሕጂ ኣብታ ሰዓት ዘርከብ ኩላ ኣከባቢሎ ምንትን ክሓትበሉ ሓፃቢት ንህለዚኣ ሓፃቢት እዚኣ ገዚአ ጋዝ ገዜ ኣላ ፅቡቅ ፅቡቅ
حتى أبتي أنت هاي بلوني رم حطهم حطه ولا أنتم سمعت ناسي أتي تجبريوز اللي خسنة أتي نايكون أنا سب خامي أنت مع بلكيو أنت حجز أنت تجبر الكيخة بحجي حسنة حساب ناتك خنسمع خامو يلا حتى تاب بحر سلوز نبر كوزي حجي سند مشاتي تندحر غيرك ناتك جزع سلوز لك نوا اتخاف تقولل وندحني أنا نوا مهنياتو خبابنا تتصوع عن خمسة دبلكا خمن تلوعل نوا دحر ناتي كوفي لتجبر الله جزع الله تنقينا سي نوا ماتين السر أفتر قطار كون ساعات رجع دك عند رأخو سبع عند رأخو قبر اللي نخيله تجزا ده مهلا ويزيد جزانا أبز متقيل إنه كل نحرق كبير السبز دك يسخ له خدان غير دللي دك يسقني حقت السخن السوس اللي زي تعملني إيه نتقول لنفسي بديله مريض أيوه هتجين تتخيلوا دعاني دخانة كم زخان تينا عين جبتنا مش عارف قبر يزيد أنيو أوك خد قبر تخليه خي حجيه خما حن خان تينا نحرق زي إيه تا تسم تليني ل أبقى نحرق جرسي دكاي نرى أخو خير حق خب دكاي أبدأ سبلاً ساعات متى جزاي لا تقطع تركز كوفي لخسر حق تدخل السدحين مالتي. أوكي تبوا. جيتي كراي لايسنس كهتوس لك بالنسيان شهاب من جوك جبيت نزيف كاجهما تو. الراي. أنا سمعتنا خمسة عزب لتنا ناتبوا تحت قبر دحركونا خلنا حلا عن حق جزال لنا. أبز قانيو دحر جيرك أبز متسين بعلن كقولنا نخلان مش. قربان ده زيا أو زيا خينا صف قبر لنا خير. كل تي رئيس بالكيو تي قمنا عنا جتي كل شعب زغنا سلي ويجي لهم سلي كلنا. من تايم على الله وعلو كرر لنا مرأي ما ناس زغنا. تدقى فينا قاني ويوصل أمن. جي صغير بتعم. أنا خمسة دبلة كرر لخو كم يجرو من طوله سل ردك كوي. كوفي الكام عدد أيوة العلو كدي كسني اللي خليت تكسلو بحلو فلو جيزي كويم. كاوي يوم نعيد ما قلنا له مسدرون كينو نهجر يوم سلاد سانكلو نحنا قال لنا الكي بابو خام بدي خان تولد يكون الحاوق هذا خان إثراوي عوض النحر كينو حاوق خان حفظ خان مالتي لأنه كل خاني السو يوم جيرم ماسي تمام كتفاب لي قليل نجار يكون أنت الجبر لي مسواتي نعي السو سلاز خان خاني دكاي تحقوا سامكم سبب لما عرري لعرفتهم متهم قريع مكوف دبلو كوف إن عرفتهم خرج لو بزحنا جرب وعقمام سلاد درتهم يمسادبلو حدي كنت سبب بابرا غير اللوم تحقي سام حضر الله ودك اي هو حجي تاع ولا قبيله تريس تبي زلري نعم حجي هي ام سكر تسري طوال بنزف زي ام علو كل ما كان قلت لي اخذ مرات نزيقي استي غنا ندل وتي زلفه حجي غيرنا تغزاون انت بصوتناون نزي مسرايو كانت حجي تدل يا نغر كاون العالم دعوه تعبي غن تغلي انت مسلك كل شيء حدا سب وسيت نري كاين حق زيت مسا خاصه تسفندي خنا حجي بتعن سو مسرع سر قصلي يطلع حتى انا برتي ادمن انت عندنا مسرعك نذاك نقا يا اخي حجي اخوين احنا قاعد حق زكينا حجيني جمال محمد بحلفي اوصائي بزحات مسؤول زقاده لازم نبرا بزح حتى انا نيرا جمال محمد بعل بيت انا فروينيو انت عمل اخت تبل تدلي هذا كم سايز قادلو زنبرو نالبات حانت الله كبتم تليفون زدول بلو مالي أسفاش تنبهل برقاد قبل سراوية عصر شدشتا برقاد أسران شدشتا بطولو أن حادة بحان سابنيرنا أبالات بحلي فعاليرنا ناي بطولو أن جابو فعب حان سابنو واسانيرنا جاكاتامي دويلات اللي بزي ريمنا زهابا تليفون دويلات اللي زهري وكوي تراقبنا بزخوني دحان برتعو كمزا عينات كسرهم كلهم بحكي نحنا غمان حابين يسمعنا إريتراوان مخانا غا يا قرعنا اي إذا سنكلنا ونسنكل كلنا نها غيري قبونا سلزخونا قبونا فتسمنا هنا هجي قبل لا يقبونا غا إريترا تنكف كلا نحنا تنكحنا مالي هجي هجرنا بوقع دغاغ تاتو أين في كدنينا ولا قصب تزلنا ولا قبزة على اللي علي تتلفت هيوتنا هم في الله مخانا دلوات مخانا تولتوا لكم نحنا غا بزين قالسينا الصوم قابو تقالسو بزخونه نتاي مو بزحو كالوكو زاربو زغ اللي بلي ما
ማለት ኣብ ነብሱ ወከፍ ኤርትራዊ ዘሎ ነገር ስለ ዝኾነ ኩሉ ይቃለስ ስለ ዘሎ በቲ ይቃለስ በዚ ይቃለስ ስለ ዘሎ ትቃልስና ከዓ ዕውት ምዃኑ ብዕወት ምዃኑ ስለናኣምን ዝኾነ ኣጀኹም ዓወትና ሓፋሽ ይብል እዚ ናይ ና መስኪና ከ ይቕኒልና ጀማል ኩላኩም ቦታ ብጣዕሚ ደስ ዘብል ዘረባ እዩ ኢድን ጓልት ኮይና ብሓደ ኣለና ዝኽሉ ንገብር ኢና ንስኻትኩም እንኳ ዘለኹም ወላ ንሕና ዳኣመቱ ንእሽተይ ክንገብ ንእሽተይ ንዓ ንልቢ ደሎ ንእሽተይ ኣይኮነን ምክንያቱ ከመይ ጌርካ መፅእ ኣሎት ገንዘብኩም ትድወልካ ኳ እዩ ንነብሶም ኢሎም ተሰዲዶም ንስድሮኦም ኣብ ወፃ ኹንካ እንታይ ተጠርድ ከይተጠርድ ንኳኻ ኣብዚ መፂኻ ነቲ ሓደ ክትምቀል ነቲ ሓደ ክትምቀል ኣብኡ ኮንካ ክትሰድድ ሕጂ ራዮ ዝገርሙለይ ዘለዎ ንዓይሲ ቀሊል ነገር ኣይኮነን ክንዲዛዕ መሰርሒ ክጥር የኽእል ድበሃል ተስፋ ኣይነበረኒ ግን ናይ ኣምላኽ ስለ ዝዓቢ ተኸርተትና ርኢልና